أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون محمد صحسي کوئی زمانے میں نہیں آیا محمد صحسی کوئی زمانے میں نہیں آیا بہت چہرے ہنسی دیکھے مگر ایسا نہیں پایا محمد صحسی کوئی زمانے میں نہیں آیا بہت چہرے ہنسی دیکھے مگر ایسا نہیں پایا محمد کی ولادت پر ہوئے عرض و سما روشن محمد کی ولادت پر میں پچھلے سال کے 10th بی کے طالب علم مسٹر مفاد احمد مبین احمد اکیری کو دعوت دیتا ہوں کہ وہ اگر اپنا گولڈ میڈل حاصل کریں ماشاء اللہ بہت پیسے یہ پچھلے سال کے ہمارے ہونہار طالب علم تھے جنہوں نے لٹری اور مختلف کمپٹیشنز میں اپنی کارکردگی کا مظاہرہ کرتے ہوئے یہ انعام اپنے نام کروا لیا ہے میں ان کے والدین اور ان کو مبارکباد پیش کرتا ہوں یہ ہے گزشتہ سال کے ونر اور قاری اسلامیہ مقاص احمد اکیری سناف مبین احمد اکیری اللہ سے دعا ہے کہ اللہ تعالیٰ انہیں مزید ترقی عطا فرمائے کہ انجمن پیو کالج میں سائنس کے طالب علم میں ان کا قاتم اکیری پیشاور جو پچھلے سال کے سب سے امتحان میں سب سے زیادہ مارکس حاصل کرنے والوں کو دیا جاتا ہے یہ 5,000 روپے کا انعام انجمن عام مسلم کی طرف سے دیا جاتا ہے میں محمد فقی محمد شہزان صنف محمد شبیر کو آواز دیتا ہوں کہ وہ آ کر اپنا انعام حاصل کریں حنان صنف عسکری محمد حفیظ آپ اپنی خوشی بس اپنی بھائیوں سے دکھائیں یہ ہمارے ایکس جنرل سیکرٹری ظفر علی معلم صاحب کے نیاسے ہیں محمد حفیظ عسکری صاحب کے فرزند ہیں اور اس میں جدہ جماعت کے ممبر یاسین عسکری صاحب کے بھتیجے ہیں ہم دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ انہیں بھی مزید ترقیوں سے نوازے اور جو ایوارڈ ان کو دیا جا رہا ہے اللہ تعالیٰ یہ ایوارڈ بھی ان کے لیے ایک سنگین ثابت ہوں مفاس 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 ماشاء اللہ
ये है लास्ट ईयर प्रेजेंट ईयर के वकारे इस्लामिया विनर्स अब्दुल हन्नान अस्करी सनाम मोहम्मद हफीद अस्करी अफाद अहमद सनाम हमीद उद्दीन इक्केरी। इंशाल्लाह उनको आप इनाम दिए जाएंगे। सी पुरे कैटेगरी चैंपियन उनके लिए 2000 रुपए कैश प्राइज है। मोहम्मद सैयद सन ऑफ शमशुद्दीन साहब एक एक तालिब इल्म अजायब मुफ्ती अवार्ड प्राइज है 2000 का। सी पुरे ಅತ್ಯಂತ ಹಳೆಯದಾದಂತಹ ಒಂದು ಶಿಕ್ಷಣ ಸಂಸ್ಥೆ ಭಾವಿಸುತ್ತೇನೆ. ಬಹಳಷ್ಟು ಜನ ಇಲ್ಲಿ, ಅದು ಅಲ್ಲದೆ ಉತ್ತರ ಕನ್ನಡ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ ಅತ್ಯಂತ ಎಲ್ಲಕ್ಕಿಂತ ಪ್ರಾರಂಭದಲ್ಲಿ ಪ್ರಾರಂಭಿಸುವಂತಹ ಇಂಜಿನಿಯರಿಂಗ್ ಕಾಲೇಜ್. ಯಾವುದೇ ಇಂಜಿನಿಯರಿಂಗ್ ಕಾಲೇಜು ಉತ್ತರ ಕನ್ನಡ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ ಇದ್ದಂತ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಇಂಜಿನಿಯರಿಂಗ್ ಕಾಲೇಜನ್ನ ಪ್ರಾರಂಭಿಸಿ ಈ ಜಿಲ್ಲೆಯ ನಾಟ್ ಓನ್ಲಿ ಫಾರ್ ಭಟ್ಕಲಿಯನ್ಸ್, ಇದಕ್ಕೆ ಅತ್ಯಂತ ಪ್ರಾರಂಭದಲ್ಲಿ ಒಂದು ಇಂಜಿನಿಯರಿಂಗ್ ಕಾಲೇಜ್ ಅನ್ನ ಪ್ರಾರಂಭ ಮಾಡಿ ಎಷ್ಟೋ ಜನ ಇಂಜಿನಿಯರ್ಸ್ ಅನ್ನ ಈ ರಾಜ್ಯಕ್ಕೆ ಈ ಜಿಲ್ಲೆಗೆ ಕೊಟ್ಟಂತ ಒಂದು ಹೆಗ್ಗಳಿಕೆ. ಇಟ್ಸ್ ಎ ಪ್ರೈಡ್ ಇದು ಇದೆ ಈ ಸಂಸ್ಥೆಗೆ.